سر ڪوهياري، داستان پهريون. ليلن جاڳين لک سين، ڪلي نوم ڪيا. گم ٿي پهچ قريب کي، اجلس تو نه جڳا. مٺي مهمانن سين، ويهي رات وهاء. جيلان ننڊ ڪياء، ته روز رهين ٿي راهه ۾. ليلن جاڳين لک سين، شام ستين سڀرا. اوڳي يوٺيئڙن جا، ٿي پهه پڇين پرڀات. ٿي سڄر تن جي ساٿ، ته ڀوري ڪنهن ڀال مڙي. ليل نه جاڳين لک سين، ستين رات سڄي. هتان هو تاڻين جون، ويون خرزينيون کڄي. ڀوري تون نه ڀڄي، سبب ڪنهن ساٿ مڙي. اجلس ڪري اٿيا، تنواريو توڏن. نوم نوازين ان جي، مرحبا موڏن. رڙي رس روڏن، اليوم سيئرو سسئي. غافل غفلت ڇو، تون ڪيئن اڻاسي اوجھري. چپاتا چڙهي ويا، وڃي پهتا توڙ. نيڻي ننڊ اکوڙ، جم ورن ۾ واڪا ڪري. سنجھي رهين سمهي، غافل منجھ گھرن. ليئڙن جو لطيف چئي، ڪرڳل سو نه ڪن. سي ڪيئن محب مڙن، جي سنجھي رهن سمهي. آلوڙو اکين، آيم ننڊ اڀاڳ کي. هاڻي هن ڀنڀور ۾، گھاريان ڪارڻ ڪن. اديون موٺيئڙن، هينئين سان هاڃو ڪيو. جڏهن ستيون جي پٿر پير ڊگها ڪري، تڏهن تنهي کي ساٿ ستي ئي ڇڏيو. ستين پير ڊگها ڪري، وڏي جاڙ ڪياء. در ڀر اڀين دوست جي، ته سرپر هوند سياء. اصل آريء ڄام جي، سڳي تون نه سياء. پنهون سي پياء، ٿي نڀاڳي ننڍون ڪرين. اي ڪم ڪميڻين، جيئن سمهن پير ڊگها ڪري. لوچين ڇو نه لطيف چئي، هاري لئه هوتن. ننڍان نڀاڳين کي اوڀالا اچن. سي پنهون ڪوهه پڇن، جي سنجهي رهن سمهي. ستين سواري منهن ويڙهي مؤن جيئن، ڏٺئي نه ڏيرن جا چوڌاري چاري، تيلان ويچاري ساٿ ستي ئي لڏيو. ستين سنجهي ئي منهن ويڙهي مؤن جيئن، اوجاڳو اکين کي ڄاتو ئي نه ڏيئي، هٿان تو پيئي ٿي ڪچو ڪيچين ڪرين. اوجاڳو اڄاڻ ڪيئي نه ڪميڻين جيئن، اساري اهڙيء پر پيء ڪيچين سين ڪاڻ، ٻانهي چايو ٻاڻ، ٿي سڄيون راتيون سمهي. وائي گلا ڪام ڪري، لکيو تان نه ٽري، ٻڙي جيڏيون منهنجي وو شهر ڀنڀور ۾. جو سينگار سرتين سو مون ناهه ڳري، جهڙي تهڙي حال سين وڃان پير ڀري. جنهن وڻ هيٺان هليا سڄڻ سانگ ڪري، لامون تنهن وڻ سنديون لوڏيان لايان ڳري. قضا جا ڪريم جي ڪنهن تان ڪين ٽري. جيڪي لکيون لوهه ۾، پاڙيان سو پڙي. اديون عبداللطيف چئي، شل قادر ڪرم ڪري. دوستو جيڪڏهن اوهان کي اسان جي اها ننڍڙي ڪاوش پسند اچي ته سنڌياڻي چينل سبسڪرائيب ڪري ان کي لائيڪ ڪجو، ڪمينٽ ڪجو ۽ شيئر ڪجو. مهرباني.